چا منہ وٹاوے۔ نصیب ایجھا نہ ݙینہہ ݙکھاوے، جے وقت شاکر چا منہ وٹاوے۔ شیطان کولوں تاں آپ بچساں، منافقاں توں خدا بچاوے۔ واہ، واہ۔ کیویں سئیں؟ صحیح فرمائس؟ جی سئیں، بالکل صحیح فرمائس۔ اچھا۔ اچھا، مسات عید امدی پئی ہے۔ او آہدے، اساݙیاں شاکر کیڑھیاں عیداں، ساݙے یار کتھاں، اساں آپ کتھاں۔ اچھا۔ عید ہوندی ہے محسن وسدیاں دی، کیویں اڄڑے عید مناون۔ کہیں دے کان خریدن تحفیاں دے، کہیں دے ناں تے ہتھاں دی مہندی لاون۔ ݙکھے دل دی ہے محسن دعا، شالا وسدے ہوئے اڄڑ نہ جاون۔ واہ، واہ۔ تے ہیں دفعہ عید دے کپڑے کینی سوائے؟ کوئی شے کائنا۔ جتی کینی گھدی؟ کوئی شے کائنا۔ کیوں یار؟ بس۔ مسات جو عید والا خوشیاں تے عیداں منا یار۔ سئیاں دے بس دوست کیا پچھدیں۔ اتھاں مسات بھاویں کپڑے گھدی پئی ہووے، عید منیندی پئی ہووے، توں مسات دے غم وچ رلیا ودیں۔ عیش کرے، اللہ خوش رکھے۔ ہم تو کیا پوچھتے ہو ہم فقیروں سے داستانِ محبت، ہم تو بے وفاؤں کو بھی جینے کی دعا دیتے ہیں۔ واہ، واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، کافی کمنٹس آمدے پئے نے، او کہندے کہ بھئی، اے ساݙا جیڑھا بھرا ہے، تہاݙا ناں کہندے، ایندی تے ایندی جیڑھی مسات ہے، اوندی صلح کرواؤں، انہاں دے بچے گھر آون، اے خوشی نال عید مناون۔ ولا کیا خیال ہے؟ ڳالھ ہے سئیں۔ ساکوں ولا اپݨے ساس اگر او آہدن بھئی ٹھیک ہے، جو ایندا گھر وسواؤں ول ٹر آون، اگر گھر اڄڑیا ہویا کہیں دا گھر آباد کر ݙیو، جی، جی۔ رب جنت دے وچ اوندا اعلیٰ گھر بݨا ݙیندے، اعلیٰ مقام عطا فرمیندے۔ جی، جی۔ نہ، اساں تہاݙے نال ہیسے سئیں، ساکوں گھن ڄلو جتھاں وی ہے، اساں جیڑھا نا اپݨی بھرڄائی ساݙی بھابھی تھی ڳئی، انہاں دے وݙیاں کوں منت ترلا کریندوں، اگر تہاݙا گھر بچدے، اللہ تہاکوں خوشیاں ݙیندے، تہاݙے ٻالیں دا مستقبل اچھا تھیندے، اساں حاضر ہیسے سئیں۔ بس یہ تو مسلمانی والی روح بات ہے۔ حضرت موسیٰ علیہ السلام اپنے خدا کو چلے گئے۔ تے ہم کلام جیلے رب کے ساتھ ہوئے تو حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا کہ اے خدا، مجھ سے انسان پوچھتے ہیں خدا کہاں ملے گا، ہم ڈھونڈنے نکلیں تو خدا کہاں ملے گا؟ حضرت موسیٰ علیہ السلام آہدن، اے خدا، میکوں ݙسا میں کیا جواب ݙیواں؟ ول میرے رب نے فرمایا، جیلے توں رب لبھݨا ہووے تاں ٹٹے ہوئے دل آلے بندے نال ٻہہ رہیں، سمجھ خدا کوں مل گھدے۔ واہ سئیں واہ، واہ سئیں۔